الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وعملا وإخلاصا يا رب العالمين. تمامت درس بوري سر سورة البقرة. سورة البقرة ما قلت شوان سورتنا أبد قلك فضائل هين. سبحان الله، سورة البقرة رب العالمين عالم إنسان يتدكي نسي قسم وهما أبخوجي هو صنع خدان إيمان وكافر ومنافق. جبر هندي جي دست بيقى سورة البقرة بحثي فهر سي صنفا كر، بله دست بيقى بحثي إيمان دارا كر وأبا هندك كسن قالك خدان قدر دف رب العالمين. بله رب العالمين بينج آيات دابتني بحثي واكر اكتفاء بينج آيات كر كو بحثي إيمان دارا بكت كاني كينا وصفت وان صفات وان چوانن بما قوتن. پاشی رب العالمين بحثي كافرات كد. كفر چه دشته؟ كفر اویا تو باوری نینی اوی تشتی اوی شلای خود تعالی بهاتی بوحیه، يعني حقی تو برزکی برشد بجنه فلاحی كافر. فلاح نمقصد كافر بس عربي بجنه وكي رب العالمين يعجب الزراع ليغيظ بهم الكفار. كفار أبا أختي آخذ قلوب بينت يعني بنويت كفت السر كفت السر يخو رب العالمين الدعاء يتضرب ثاني بحثي كافر أكر شو قولي؟ أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. البيج آيات دا خود تعالى بحثي إيمان دار كر والدو آيات دا بحثي كافر كر بل بحثي منافقة 13 آيات دا كر. بوشي كفر منافقي جلش كفر كافر صريح مصر لدف خود تعالى وأجي خود حس كده نافراين دي بحث كنجي. الفيري رب العالمين يقول إن الذين كفروا إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. يعني أبد مفسر بجن علم خود تعالى داكو رب العالمين زاند أبا إيماني ناين بحسوانا بل يقول سواء عليهم أنذرتهم يعني توانا بترسني إيش عذاب خود تعالى إيش قيامته إيش أهوال قيامته إيش جهنم إيش عقوبة خود تعالى هندي تو بترسني تو بيروانا بني أنجي تو بحثي وانا كي بوان صحبة كي لا يؤمنون إيمان نائنا. بل الفرق وقت خود تعالى قلت لا يؤمنون اكدي بيجتن باني وقت پشتی اف آیات اف سورة هاد يخاري من اف سورة مكية المكية هاد يخاري پشتی في سورة كو رب العالمين قلت لا يؤمنون تو انذار بداية آن نه تو بترسني آن نه تو بو باغ في آن نه باني پشتی اینگه گلکش کافر بسرمان بون وکی که وکی خالد کوره ولیدی وكي جلك صحابي ديت پیغمبر صلى الله عليه وسلم اوانا ايماننا برهند مفسر بجن اف آياتا بحثيوات كت اويت رب العالمين زانت ايماننا اينن علم خود تعالى دا هكي جلك بشتينجي بصرمان بون عكرمة مثلا عكرمة كوري ابو جهلي او همي بشتي بسورتي بصرمان بون وسواء عليهم انذرتهم ام لم تنذرهم لا يؤمنون. سبب قلت لا يؤمنون چونكو افا علم خود تعالى دا خود الزانت أبا إيماننا إنج برهند رب العالمين شو قلتي؟ قلتي ختم الله على قلوبهم وعلى سمعهم. مفسر أنجي قالك علماء تجويد بجن الفيت الفيري وقفها بت ختم الله على قلوبهم وعلى سمعهم فيري الراوستي بوشي ختم الفيري السر دلتوانا دا والسر جهتوان وباشي وقت دست بتكي وعلى أبصارهم غشاوة والسر جاوبتوانا پردهك خود تعالى دا سر ولهم عذاب عظيم وعذابك مظن بوان يا هي الفريق دي بيجتن باشا رب العالمين ختم الدلوان دا وختم الجوهت وان دا يعني حقي نشت الدلوان دا هندي قرآن بو بدخان تأثير لناك هندي قل آيات القرآن بالتأثير لناك وبشتين جيجي. رب العالمین چاوت وانا پرده اکثر دادا یعنی حقی نابین عظمت خود تعالی اسمان داد عردی دا وان مخلوقات دا نابینن ایک دی بیشت بانی رب العالمین ولی کر لو ایمان نایند نخیر اوه خو سبب اوه عقوبه اجدب خوی تعالی بوانا بر چونکه وان اولی که ایمان نینا اجبر هند رب العالمین آیت گادی دا بحث کردن وقتی سورة رب العالمين بحث کرد بشتن فلما زاغوا ازاغ الله قلوبهم. يعني وقت وانا ريكا هداية نگرتی وانا نبیا ایمان بینن و خوش حقی لا دا بسبب ديركتنا خود تعالى وش آيات خود تعالى وش عظمة رب العالمين ون ایمان وانا پیغمبر صلى الله عليه وسلم وحي رب العالمين دلت وانا چلي كرن عقوبة دايه فلما زاغوا أزاغ الله قلوبهم. قلوب دلت رب العالمين لا دنس الحقية. يعني أبا معنى الفيري أف ختم الله على قلوبهم وعلى سمعهم عقوبة. بشتي وانا إيمان نايناي وتعلمي خوي تعالى دا خوي تعالى زان بناين خوي تعالى ختم الدلوان دا. قلت على قلوبهم وعلى سمعهم. فاش قلت وعلى أبصارهم غشاوة. وسرچه ودوانا غشاوة چیه؟ پرده. يعني مقصد چیه؟ استفاده چه دشته بسرمان آن ایماندار آن هر انسانك بدلوي وبجوهوي وبجابتوي استفادة چیه؟ بو چه طبعا ما قالك فايدة داين بس غاية جي چیه؟ غاية أفايا أبدلا حقي بسددا ترسا خدي تعالى بسددا بيانا خدي تعالى بسددا هيبدا خدي بسددا دا جهداري أمر خدي تعالى بكت هروسا أف جوها جهداري آيات خدي تعالى بكت جهداري حديث البيغمبر صلى الله عليه وسلم دا بزاند فريق بكبت هروسا أف جابا يعني رب العالمين وكي عندك علماء بيجن رب العالمين دو قرآن ثين قرآنك مصورة هذا كون هميك قرآنه رب العالمين قل انظروا ماذا في السماوات والأرض. صح يعني شد عصمان ده عديدها يا أخوي على شكل إن الذي رب العالمين الذين يذكرون الله قياما وقعودا ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا. أبا قرآنه بس أبا قرآنك منظورة يعني تدبيني أبا قرآنك متلوة دخيني يعني أبا هردو قرآن بل أوان جوان وأوان جوها وأوان دلاوة رب العالمين بحسيوات كذا بيت كافر إيمان نينا به مفاجئ ندید. بر هند رب العالمین سورة اعراف دا بحثیوانات کتن کانه ابد دلتوان و چاوتوان و گوهتوان مفاجئ هاتی والگرتن چه حساب کنیا؟ ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل. يعني حيواني حساب السرنينة دلوي الهندنين تفكر بكت وتعمق بكت وجهتي وجاوبتي بغداد عظمة خوي تعالى الجال هندي يجي تسبيح خوي تعالى ما كد حيوان بل رب العالمين بحسي إنسان كتكون مكلفة عقله هي ومفاجبان هر سي شيء خونا ديت دل خو جهت خو جاوبت خو خوي تعالى تشبيه كم حيوانا ما قلت الفيري مفسر بجن ختم الله على قلوبهم وعلى سمعهم دراو صفاج وعلى أبصارهم غشاوة. إجبار چه؟ چون قد آيات قديدة يهاتي هندك شو علم مفسرة بجن الفيري بجن ختم الله على قلوبهم دراوستي وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة تكملة كي سر جاوبت وانا وجهت وانا غشاوة. بس يا درس آياتك تفسيرها بيت كذن آياتك قدي وكرب العالمين بيشتم أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على قلبه وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة. يعني ختم الفيري سر كيري سر دلي وسر جوها السر جوابات چیه؟ غشاوة پرده‌که که حقی نبینید. پاشی خود تعالی گوتی السبب بچنده قلت ولهم عذاب عظيم عظيم. طبعا رب العالمين هكو تشتكي بمظن بحث كت زيادة مظنة وعذاب شيء عذاب جهنم يا وكيل رب العالمين فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يعني عذاب أخوي تعالى نشتي عذاب كسية جبر هند رب العالمين قرآن دا وقت سورة عنكبوت دا بحث كت بشتن ومن الناس من يقول آمنا بالله فإذا أوذي في الله جعل فتنة الناس كعذاب الله. يعني مروفك إيمان أو يصص بتن هكا إيمان دار بت بس إيمانك أساس بت وقتين مصيبتك ابتلاءك خود تعالى داي هاتا إيشاندن سر خود تعالى رأسا تنازلش ديني خود كد بوجي مش ما فرق في عذابي وعذاب خود تشيء خود تعالى فيومئذ لا يعذب عذابه أحد. Kes wekî ezaba Xwedê Teala ezab nadet. Ber hindê Rabbul Alemin got welehum ezabun azim. Ev du ayeta da Rabbul Alemin behsî kafira kir. Dête ser sihbeta munafiqa. 13 ayeta da behsî we kir. Boçî çimku kufra munafiqî kufra kafirî mastire. Boçî kufra kafir ya sarîhe ya aleniye. Bes ya munafiqî ya berze ye. Ser ve Busirmana dilê xwe da kafir e. Ji ber hindê zerara wî jî ser Busirmana gelek e. Ber hindê Rabbil Alemin çi got? Got we mînen nas. Nas li vê rê boçî Rabbil Alemînî got we mînen nas? Çimku ev surete li Mekkeyê hat bû xwarê û xalib li ehlê Mekkeyê kafir bûn. Ber hindê li Medînê hindî tiştek hat bitin, gazî hat bû barabtir ya eyyuhellezîne amenû. Boçî? Çimku barabtir îmandar li Medînê bûn. Li vê rê wextê behsî gotî ya eyyuhe ve minen nasi men yequlu amenna billahi ve bil yevmil ahiri ve ma hum bimuminin. Ve mine yani ji teb'îd yani ba'dhu minen nehemî însan, nehemî kes. Hindek ji mirova dibêjin me îmana bi Xwedê Teala heye. û me îmana bi roja axiretê heye. Boçî Rabbul Alemin gotî ve bil yevmil ahir. Yevmil ahir çi ye? Yevmul ahir طبعا يوم ew dî da wextî da 24 saet şev û roj bijne yewm. Bes boçî navê rojê hat Çünkü şev berîka rojê tê. Mesela ev çi roje? Ev roj sêşembe bes şeva kengiye? Şeva çarşembe, subay çarşembe. Yani şev hat hêşta roj nehatî, subay çarşembe. Ji ber hindê li birê yewmul axir Rabbul Alemin biştê ku roja axiretê wextê dest pê diket roje û rojek tenê ye axir roje ne rojeka dî dîfra têt ne rojeka li berî wî têt ne şev berî ka têt xilas hema yewmun sermedî ye yanî heta hetayê ne mirin heye ne nivistin heye heta çine biheşî hema her ev roje tenê xilas çi rojê dî dîfra nayê gotî bêjin me îmana bi Xwedê Teala hey bawerî û me bi roja axiretê ya hey belê Rebbil Alemîn tekzîba we kir got we ma hum bîmumînîn ew ne îmandar in Boçî ne îmandar in? Çimku Rebbil Alemînê muttalea li ser esrarê dilî. Em ne muttaliîn, em nizanîn. Heke yekî gotî La ilahe illallah Muhammed Resulullah xilas em dê emelî bi zahirî keyn. Def me ve bisilman e. Bes îhtîmal e dilê xwe de kafir bit. Ji ber hindê jî Medîna Pêxemberî sallallahu aleyhi ve sellem munafiq zehf bûn. Hatin gotî me îmana Xwedê û Pêxember heye û roja qiyametê heye û ew xwe munafiq bûn. Kufrî dilê wan de hebû. Belê Rebbil Alemîn muttalî li ser esrarê dilî ji ber hindê Rebbil Alemîn ew fevihandin. Û Pêxemberî sallallahu aleyhi ve sellem teamul gel munafiqa çawa dikir? Teamula Pêxemberî gel munafiqa wekî teamula gel bisilmana. Boçî? Çunku îlana îslama xwe kir xilas. Em net mukellefîn sehkeyne dilê wî. Ji ber wekî şerekî de Usameyî Usame ew kurê Zeydî ew ê pêxemberî tebennî kirî. Gelek hez dikir gotî İbnu Hubbi Resulillah. Yanî pêxemberî gelek hez wî bavî dikir. Şerekî de gel kafirekî şer çûn şîrê ji destê kafirî ket. Usame şîrê xwe rakiri, ewî gotî La ilahe illallah, Usameyî kuşt. Wextê zivirîne ve hindeka gote Pêxemberî hewl meselet Usame ye bena Resulullah. Pêxemberî sallallahu aleyhi ve sellem gotî eqeteltehu ba'de en qale la ilahe illallah. Te kuşt piştî gotî la ilahe illallah. Gotî ya Resulullah innema innema qale ew xewfe min seyf. Goşt tirsê şîrî de gotî ya Resulullah. Kafir bû şerê me dikir. Gotî Efela şeqeqte an qelbî. Got tu şiyay dilê wî vekê sehkê kaş tirsê şîrî da got an îmanî naye. Û her pêxember sallallahu aleyhi ve sellem fekeyfe fekeyfe tasna'u bi la ilahe illallah îza caet yewmel qiyame. Ba heke ya la ilahe illallah roja qiyametê hat gel wî dê çi lê keyn. Got her pêxemberê got heta got xwedî ka ez heta vêga misilman nabim û min dî nexweş bû. Mana wê çi ye? Yani heker êkî gotî la ilahe illallah def me misilman e xilas. Meşûle pîne Rebbil Alemin dê esrarê wî mutala li ser ew dê hikmî li ser ket. Bi Rebbil Alemin li vêrê bi me behsî wan kir gotî eve hindek ji însana we dibêjin me îmana bi Xwedê heye roja qiyametê bes Xwedê Teala got wema hum bimûminîn. Boçî dibêjin em munafiqî munafiq? Munafiq ji nefeqê hatî. Nefeq çi ye? Nefeq nafûqa Ereb dibêjin qurbeşkê nafûqa. Qurbeşkî zan çi ye? Qurbeşk ew erdî dikolitin Kunekî wisa çêdiket ya tê re çît û wextê derkeve sê çar kuna çêdiket. Wextê heywanek çîtê yan mirovek çîtê dê di vê re çît dê ji erdekî de sê çar wecihê heyîn, sê çar rêkê heyîn. Munafiq jî ştî wî ye. Du sê wecih in. Wekî du wecih heyîn. Di wecekî de îda îda laqu ladîne amenu qalu amanna. Heke hatine de Musulmana, bijan Musulman me îman hey. Ve îda xelaw ila şeyatînihim. Heger çûne de kafira û hevalê xwe qalu inna ma'akum innama nahnu mustehziun. Em gel heva em tirana bêdikeyn. Yani bi wecehekî têne de Musulmana, bi wecehekî têne de kafira. Berhindê yani du wecih teyn, du riyê teyn. Ji berhindê dibêjin evî munafiq. Xwedê Teala çi gotî? Evêt wana, evêt vê vê çendê dikin. Gotî yuxadi'un Allah wellezîne amanu. Fî zannihim. Ew hizir dikin yê xidaa yani hîlêl Xwedê û Xwedan îmana dikin. Ew nizanin hîlel Xwedê nayêne kirin. Rabbul Alemîn esrarê dilê dwa zand. Ya'lemu xaînetel a'yuni ve ma tuxfi sudur. Yani ka çi singê mirovî jî Xwedê wê jî zanit. Berhindê Rabbul Alemîn çi gotî? Got yuxadi'un Allah wellezîne amenu ve ma yexde'un illa enfusehum ve ma yeş'urun. Ew bi heqîqet da bes xida'ê xwe dikin. Ew ê xwe ser dadin bo çi çûnku zerarê li xwe kir xilas ew çûne hîlakê. Û munafiq wekî me gotî ji kafirê sarîh kufra wî meztir e ji ber hindê jî ezaba wî jî ya wî meztir e. Rabbi innel munafiqîne fî derkil esfelî minen nar. Li binê cehenemê uquba wan e. Ezaba wan e. Boçî? Çunku me gotî xetara wî meztir e ji xetara kafirê sarîh. يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون بس أو هزرنا كن كو أو يه خود خدعين يخو سرداد بن أو يزرار الخود كن چونكو زرار خود تعالى نابت رب العالمين زانت أو چیه وجبر هند جي خود تعالى صراحت بما منافق نداين ياسين إلا هندك هندك مروفا دانن ياسين او جي چه؟ چونکو منافق حتی حتی عمل خو خری نشد نفاق خو بشیر نه جت خوش بیر کر آختنا گوت بکش بو بر هند رب العالمین ولا تعرفنهم في لحن القول. هندك دیوان نیاسی وقت تاغبن دیزان یا منافقه. و پیغمبر هندك خود تعالی بودا من اشکرا کردن و ایک صحابی پیغمبر صلی الله علیه و سلم بجي صاحب سر النبي حذيفه حذيفه ابو بجم. أو صاحب سر النبي صلى الله عليه وسلم. نافذ منافقة الدفون إيش عبد الله بن سلول بو؟ هميان نياسي منافقة. بس بوشي إظهار إسلام أخذ كر پیغمبر تعامله بسلمان الجل كر. أوان منافقة السبب چیه نفاق كان سبب أبايا بوشي النفاق المكي نبو. نفاق الكيري دركت نفاق المدينة دركت. بوشي چونكو المكه ترسل اش بسرمان نه ترسيان بسرمان فتر ترسيان. ي اعلان اسلام خو کربا شنی قدا نخوشی گهنه. وکی بلالی وکی صهیبی وکی عماری وکی گلک بسرمان هادنا ازیدان گلک عذاب السروان هذا كارينا بوشي چونكو بسرمان من اعلان اسلام خو كر كافر المكه قوي بون. اعلان يعني منافقين بهم صراحه كافر بو. بس وقتی پیغمبر صلی الله علیه و سلم هاد مدینه بدايه المدینه جنابو حتی کنگی درکت پشتی غزوه بدره. شر بدره وقتی بسرمان سر کردین بسرمان قوت کردین عالم داخل اسلامی بو. جی و خلک مدینه ابد نبسرمان اش خو ترسیان جبر هندش ترسا داد. حمایت سر مال خو سر رحا خو و سر خینا خو. اعلان اسلام خو کرد دوی ظاهرا و باطنا کافر بون. يعني الویری المدینه نفاق پیدا بود. سبب چه بود؟ سبب اوه بود. چونکه قوت بسرمان المدینه یا مازم بود بسرمان زیرک بون قوت بون. اما المکه بسرمان لواز بون برهند نفاق المکه نبو اش مدینه دست بکر. سبب خود تعالی قلت في قلوبهم مرض. دلتوات نساخن. دلتوات نساخن. اف مروبت هوسا شک دلوان دا. باوریاوانا هکو بینیا خلوله آنجی هما ایمان ناینن. برهند رب العالمين قلت في قلوبهم مرض فزادهم الله مرضا. رب العالمين ایشوانا نفاق و کفر زیاده لکر چون بوشی بسبب اوانا اولی که وانا ایمان ناینه وانا نفاق کر بجا عقوبة بوانا رب العالمين لزيادة كر. ولهم عذاب أليم بما كانوا يكذبون. وخوي تعالى قلت بوانا عذابك بإيش يا هي؟ بسبب أو درواوانا بيت كر. كو إعلان إسلام خود كر وإنكا كفر خو ذا وإذا قيل لهم لا تفسدوا في الأرض. أبد منافق بحثي هەگەر هەندێک هاتن گوتی ئیفسادێ و خرابی بەڵاوە نەکەن عەردیدا شورت خراب نەکەن. Bêdîniya nekin. شولة خراب تعامل خلط نكن غش وبسيط خراب نكن إفساد العديد نكن وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون أصلا هم قد إصلاح أمين أمن إصلاح برابر كن أمن ركض باشو چاق نشا عالم الدين رب العالمين شو قدي؟ قدي ألا إنهم هم المفسدون إفساد أوا يا أوت كان ریەکی تێنە دە بسڵمانە و ریەکی تێنە دەف کافرە و ئەڤە ئیفسادت عەردی دا ولكن ولكن لا يشعرون بل او شعور به ناکن به چند ناکن کو او یه افسادت کن بۆچی شعور ناکن چونکو ایمان نینە بوانا حقیه و نحقیه بدەتە نیاسین چاکیه و خرابیه بدەتە نیاسین هینگی وانا فرقان نینە جبر هەندێ ئەڤە شعور خلط یا خو ناکن شعور افساد ناکن. وإذا قيل لهم آمنوا كما آمن الناس. اگر بيتا گوتن بوانا اعلان ایمان خوب کن و باوری بینن خود تعالی وکی ناس الفيري بحثي بسلمانا خدا ایمانا كما آمن الناس. يعني حوالة پیغمبر صلى الله عليه وسلم. قالوا أنؤمن كما آمن السفهاء. ام جی چوا ایمان بینین وکی يعني وانا خود جواز دید. خو شو ماستر دید وکی صحابی پیغمبر صلی الله علیه و خاصا فقیر بسلمانا. گفتم چوا وکی وابین؟ ایمان وانا یا ما وکی اگنینه. قالوا أنؤمن كما آمن السفهاء. سفيه چه دشته؟ سفيه أو أوي مصلحة خو نزانت. اجبار هند جيس شريعة دا مروف السفيه هكا پاره هبن حجريت دان نسر. مروف دي بتا قيم السر. دي شلتي بريبت پاره توش دستوي نداره. ديك بو تصرفت پاره ويدا كد بو چون كوي سفيه نزانت. بجا اوانا قد افت بحثي بسلمان هبال في خمس قلت أنؤمن كما آمن السفهاء. رب العالمين رد وانا كر وبيش بسلمان و قلت وانا ألا إنهم هم السفهاء. يسفيه بعقل كيا أو يچش آخرت أخو نزانند أو يه مصلحة أخو یا دماغی که نزانند. وقتی دنیا خو خو دست خو و اینا و آخرتش دست افور فيها أو نمینت خو به زحمت داد و أو مینت أو دست داد کو آخرت افور سفيها. رب العالمين يقول ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون. بل اوانا زانین دوی چند دانینه دکنگی زانن سفیهن. وقتی چنه لقاء رب العالمين شنيكا دبن يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا. خزيم أم زفري بينا ما تكذيب آيات خد تعالى نذكر. ما سستهيد دين خد تعالى نذكر. بل هنگ زفري نينا فايدة وناكت. وإذا لقوا الذين آمنوا هجر هاد ندف إيمان دار أو حوالي پیغمبر صلى الله عليه وسلم صحابة. طبعا بقى خطاب الجلوانها بس بقى حتى قيامة ربه همي كسا. منافق همي قبايتين بقبي أم أم ترين نشتينا. أنا أم تعامل الجل خلق جيتين أم نزانين كان مروفك إيمان دار بدرستهي أو مروفك درياتيت كده وكان بيجي وكان بيجي بيجي هذاك ملاق. ملاق جزء كش نفاقية بس نفاقوان يا عملية نا اعتقادية. ما دون عند نفاق نفاق اعتقادي أبا بيرو باور تب خدي وبيغمبري ورجع قيامتي نفاق فيدا أبا أبا كفرة. أما نفاق عملي عملي منافقة وكي مثلا تدفع بريكي تدفع بريكي ده مصلحة أخو بريبابات ملاقي بو فيت كت ملاقي بو فيت كت أبا نفاق عملية. إسلامي نادر كبير بس قلنا هو مازنة درياتية مروفكي منافقة نفاقت كتن عن درياتية كتن كم بيجن. بل هنا رب العالمين قلت وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا. هم خدا إيماني وكي هواه هم جي بصرماني ما إيمانا بخدای رجاء قيامته هاي. وإذا خلوا إلى شياطينهم هكر ما نبتن الجل هبالت خويت كافر هبال دو بسیاری جب کت اره چو این هوا ایمان اینایا هین چنا گل پیغمبری و صحابیت وی صلی الله علیه وسلم دبیجنه ام نچوینه ما ایمان پینایش درستایی ام چین ام اسرار تو بو هوا تینی ام چین سحت کنه کانه چت بیجن ام ما اعلان اسلام خول دفوکی سر و سر و بس بن و ام نه مسلمان ام نه برای گفت و اذا خلوا الى شیاطین قالوا انا معكم ام هر هوال توینه ام هر الگل هوا ام دل خوی الگل هوا انما نحن مستهزئون. Em îstîhzayê û sixriyê û tirana û sifkatiyê bi eqlê wan dikeyn. Ew xwe bi eqlê xwe diket. Ew xwe bire hîlakê. Ew nizanî teamul li gel Rebbil Alemîn diket. Rebbil Alemînî muhasebeyî ket. Eger bisilman nezanin ka ev îmandar e an ev munafiq e, Xwedî Teala zanit. Ji ber hindê Rebbil Alemînî çi got ewa? Gotî Allahu yestehzi'u bihim. Ceza'u fi'lihim. Xwedî Teala Yê muqabilî vê çendê wê li gel wa diket ewa ew dibêjin em ê li gel misilmanan dikin. Yestehziyûn ve yemudduhum fî tuğyanihim ya'mehûn û Xwedê Teala ew em bêjin werîskê ew diyê berdetin heta ku nav dalaleta xwe û kufra xwe de biçine hîlakê berzebin yê dî çi caş nav neyê der heta ku mirinê. Ulaîke îşaret bi wan kesa bêt Rabbul Alemin destpêkî behsî we kirî behsî munafiqa ve minen nas men yequlu amanna got ulaîke ulaîke ellezîne işteraw dalalete bil huda ha van mirova evêt nîfaqê dikin evê bi riyekî têne de bisilmana û bi riyekî çine dev kafira masleheta xwe ya dinyayê pêş masleheta xwe ya axiretê dixin Rabbul Alamin got aha evê hosa evê şura wa eva ulaike ellezîne işteraw dalale evana فعلا dalalet bi xwe kirî ne parê kirî axiretê kirî axiret ji dest da muqabilî dinyayê manê Rabbul Alamin dinyayê kirî tirş ebda muqabilî beheştê evan bi xwe dinya yani beheşt firot dinya kirî وكرم العالمين انما ان الله اشترى اشترى من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه اوانا Bi rêka hindê axireta xwe ji dest da da dinyayê bi dest xwe ve bînin. Belê Rabbul Alamin gotî, Ulaike ellezîne işteraw dalalete bil huda. Huda hidayet e. Ewa em wekî dersa ewlî me behs kirî suretê Fatîhe de 17 car rojê ihdîna hidayet eve ye Rabbul Alamin berê te bide te rêka ron, rêka heq, rêka sehabiyet pêxemberî, rêka wan kesayet Xwedê Teala jê razî bûyî. Evana dalalet berzebûn bi xwe bedil kir li gel hîdayetê. Hîdayet refz kir û dalalet qebîl kir. Bica ticareta wan çawa Rabbul Alamin çawa hesab kir gotî fema rebihet ticaretu. Ticareta wan bi ser neket. An jî ticareta wan mifatê da nîne. Xusaret bûn. Heger hindî hindî dinyayê bi dest xwe ve bînit dê hemî hêltel pişt xwe. Wextê hêlal pişt xwe jî Ne hema ya înayî ka bi çi rêkî ne hema dê ser difnayî ve çit. Dê pisyara wê xirê jê de kirin. Wekî Pêxember sallallahu aleyhi ve sellem bêjtin La tezulu qedema abdin yewm el-qiyameti heta yus'ala an arba' Kes çi pêngava li saha qiyametê nehavêt heta çar pisyarê serekî jê têne kirin. Êk ji wan çara gotî wa an malihi min eyne iktasaba wa fîma anfaqa. Te eva destkeftiye ji kî veyna, çawa hat, çi rêk hat, Malê helal e, malê alemê ye, xedr e, zulm e, xiş e, hîle ye. Fema rabihat ticaretuhum ve ma kanu muhtedin. Ne ticareta wan mifalê kir, ne fayde jê dît û ne eve ew bûnît hîdayet bi xwe xasî ji Xwedê Teala û bi hîdayet hatîn berê wan ketiye razîbûna Xwedê Teala û behişta Rebbil Alemîn. Taban Heta vê ayetê em dê rawestîn dersa vê Xwedê hez kirin dê tekmîlekeyn. Bes vê em bizanîn alem hemî ev her sê sinfa ne. İmandar in, kafir in, munafiq in. İmandar ew in ew ê Rabbil Alemin wesfê te me gotîn. İmana bi xeybê hey. Xeybiyata ew ê Rabbil Alemin gotîn. İmana Xwedê û pêxembera û roja qiyametê û beheştê û qederê û van heye be îmandar in. Mirovê kafir jî hema seraheten kufriyê bi Xwedê Teala dikin, çi Xwedê Teala nînin, çi beheşt û qiyamet nînin, înkara vî heqî dikin. Mirovê munafiq jî ew in yê hek wan bêjin li ser her du werîsa şol dikin. Hek wan bêjin xwarina xwe li her du ciha dixwin. Bes ew nizanin mestirîn uqube û mestirîn kufr ew e ya munafiq diket. Berhindê xeter e Bid mirov wekî Pêxember sallallahu aleyhi ve sellem hadîthê xwe de behs kir bişt ayetul munafiq telath. Nîşanê munafiqî sê ne. İza haddese kezeb ve iza tumina xan ve iza waada exlef. Yani eva nîşanê munafiqan e. Heke her sê li def êkî bûn û rîwayeteke de çar in ve iza xasame fecer. Heke li def êkî bûn her çaran her sê Pêxember femen kan fîhî xisletun min nifaq Fefîhî xisletun mine nifaqî hetta yedeaha. Di parçeka munafiqaltî li dev bit. Ne ku munafiqekî sirf e bes. Çênabe bisilmanî ev parçê munafiqî li dev bin. Heger her çar defêkî bin fehuwa munafiqun xalisun nifaq. Eve dibite munafiq û munafiqekî bêşik. Ber hindê pê tibî li ser bisilmanî ewan nîşanê munafiqa bi niyasit sehkedêka çi ne? Hindî şûbît xwe jê dîr ketin, e'radêt nîfaqê, nîşanêt nîfaqê li dev xwe peyda neket, da bête dînî wî bête selimandin û roja qiyametê jî xisare nebit. Ji Xwedê dixwazî Rebbil Alemîn me ji kafira û munafiqa parêzîtin û Rebbil Alemîn îmanê li me zêde ketin û Rebbil Alemîn me ji wan hesab ketin, ew ê îmandar bi xeybiyata înayîn û her tiştekî Rebbil Alemîn emir pê kirî, da roja qiyametê Xwedê Teala heşra me li gel wana biket. Ulaike ma'allezîne en'amallahu aleyhim mine'n-nebiyîne we's-siddîqîne weş-şuhedâi we's-salihîn ve hasune ulaike refîqa. Velhamdülillahi Rabbil alemîn ve sallallahu ve sellem ve bareke ala Muhammedin ve alihi ecmaîn. Vesselamu aleykum ve rahmetullahi ve berekatuhu.